دے مقام کی یو دراز خبرہ یو بزرگ نکلے گا او آغا پدے خبرہ باندھے رد دے چھ اہل شیعہ آئی چھ اول یار دے رسول اللہ صلی اللہ علیہ وسلم چھو آغا حضرت علی نو آغا بزرگ ہوئی چھ اول یار ابو بکر دویم یار عمر دریم یار عثمان سلورم یار حضرت علی دا فیصلہ عالم ارواح کے شوے ہوا کہ در رسول اللہ صلی اللہ علیہ وسلم سلور یاران دی نو دا سلور وارو عمر اللہ پا اغا ترتیب باندھے مقرر کرے ہو نکلے ہو چپکم ترتیب باندھے دو یاران انتخاب شو ابو بکر اول یارو نو اول وفات شو عمر دویم یارو نو دویم وفات شو عثمان دریم یارو نو دریم وفات شو علی سلورم یارو نو سلورم دل کی وفات دبید عمر ترتیبم اللہ پاک پا اغا طریقے سر کرے چھ پکم طریقہ پزمک فیصلہ دے پیغمبر سر دے یارانے شوے ہو عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ چھ خلیفہ شو نو دبے عادت داو چھ حکومت بے یا پہ مسجد نبوی کے پہ مسلح کولو او یا بے دے مسجد نبوی نبار یا دے قجور باغو باغے کے بناس تو دے ملک فیصلے بے کولو یو رضی دا کجور پہ باغ کے ناستے ہو کمیس تا تاکل گنڈی نو دا شام یو سفیر راغو نو اغل لرے والار دیش ورنیز دے کے دینش حضرت عمر چا ورکدا سے ہو قتل نو اغل پیش جدا گبرائی گی نو ورطوی چا تعال لا تخف راشا یاری گما چراغے ور سرکی ناستے ہو میں سفیر اور طویل چھے یا امیر المومنین حال دے دا دے چھے پزمہ کا ناس کے او کمیس تا تاکل گنڈے پیونجن ورطا چھے او روب دے پسترگو کے دم ردے چھے پخدے قسم کا مادہ جو رت کو لے شو چھے تا تنیز دے راش میں جو رت میں شکو امیر المومنین اور طویل چھے حالا فضل اللہ دا دخدے فضل واللہو یختص برحمته من یشاء واللہ ذو الفضل العظیم اللہ خاص کل پخپل رحمت سرا اغا سوک چرا جائے اوش زکا چا غدا لے فضل مالک شپدہ چشوا ماسکتن نیز بیشو نبیا با ددا عدد داو چی پسمر ایریا دا خار دا مدینے ہو نتبے کے بدے دشتے تول شپا گر دے دو او دا ہر یو کور دروازے تا بے غد ہوئیو چھے اصلا جو بھی کور کی چاہتے سے تکلیفی مجھے بے جواب خدا تسنگا زما پہ دور حکومت کے کچاہتے سے تکلیف دش پہ عزت خبر نوم مجھے بے دے جواب خدا تسنگا او سازیدانو دی یو تکی تسو چکے چھے امیر المومنین دے او پڑے کے دا دردے چھے دش پہ اصلا چھے سوکنا جوڑے یا دش پہ چاہتے سے تکلیفی عزت خبر نوم یہ دی خبر ہے کہ خدا کا جواب دے استاسو پہ ایمان ہوا ہے کہ زی استاسو دے جماعت امام ہے استاسو دے جمعی خطیب ہے تاسو ماشاءاللہ تول میں دے ظاہری ہے زمان یا استاسو پہ ذرکے دشتے دا درد راجی سفی کری در کرا ملک خطرے دا ملک غم خدا دا دے خواسری سارے کنا اپ ادا ملک کم جے کی اسی ہوگی را سارا جہ گاوان دی داغا گاون فکرم چرتا زمین تذر کے راضی کہ اصلا چی دی کہ سوک اگے او دشوی یا تگے او دشوی ممن دا دے خبر خدا تس جواب دا چا زمین سمرا وست ہے دا درد چا ذر کشتا اس آدیلا خبر دا چی منگا منزنا کرو یا انحج کرے دے یا گری میرے انپریخی دی ہو کچھ مرشی آگا دا جنت تو تیشی دے خلق پا خوب کیو گوری دا اس سے دا شیل باغ دے و پتخت باندے ناس دے و پلانے دے بیدا خد دا کو بنا دیر گود چی پاغا شیل باغ یا پاغا تختنے باندے و منگا کینو منگا چی سو پوری دا درد بچاتے ورکی نہیں اور دیا دا سے غندی سڑی سرا معاملہ چکی گی چی وفات شو دری کالا پس حضرت علی پخوب کی اولی دو خلے پہ روانے حضرت علی ورطول داخل جمعے دے تان بانے خلی والے روانی دی
ویلے علی زد اختل جن دے حساب نو سوزگار شم ما اختل حساب قدرے کالا کے خدای تا تمام دا چھ غند سڑے اس منگا دے پسمرہ مودا کے دے حساب نو سوزگاری دا خوالا کی گی چھ سڑی پدی ایمان چھ وکل انسان الزمنا ہے طائرہ فی عنق کل انسان الزمنا ہے طائرہ فی عنق اللہ و یار انسان تب خپل خپل پروا نہ پگاڑا کے زڑن دی اور سڑی تبا خپل خپل عمل نامہ پگاڑا کے زڑن اور بیا دے ورتے سے چرا پرانی دا کولاو کا دے دے کولاو کی بیا دے ورتے چ اقرا کتابک اقرا دا خپل کتاب دے پڑھاؤ کا اقرا کتابک کفا بنفسک الیوم علیک حسیبا داخل کتاب بھی پڑھاؤ کا کفا بنفسک الیوم علیک حسیبا دا دنن رج در در تکاشی دے بر دا تو گوری چھ ماں سکڑی دی دا ہو گو دا خوالا کی گی دا عمر گو دے درد سری پڑے کی حالا پیدا کی گی چھ تبی خبر ایمانی کا نا دا دین نی دا مذہبی دا کردار ہوئی دا عمر دے رشپے گر گئی تو یہ جنگڑا باندھے ورا گئے دا جنگڑے نہ بار سڑے ناچتے لگیا دے جاڑی عمر فاروق ور نردیش والے بچے والی جاڑی اور سڑی اور تیلے چزا کار کا وقت پڑ سب پختنے کے اگر تو بس پتا ہو چبا میرے نیند دے ویل نہ بچہ حال ہوا ہے ولی جاڑی ویل دے جنگڑا کے دن نہ جمع خزا دا اور داغے بال بچ پیدا کی گی دے وقت کی زب انہیں ورکلے نشن اور سو خضر آسا راشتانا غریب انخوار ان چیز دے خدمت پا دے وقت کی ہوتی امیر المومنین و اللہ اکبر تو یہ من دا کور ترا گئے نیم اشپا دا اور اختلا بی بی را تاسولا ویلا ویلے وی اللہ دے دیر لے خدمت مو قدر کا پیدا کرا تلے خضر تا ہوئی اور بی بی دا سے ہوکا چی سا قجور و سطوان وغیرہ دیکھ ان کی چی زنانہو لسا گرم شیور کئی اگر آواخلا اور دا واقعات کی حضرت عمر مخ کے خضا ور پسے جنگڑی تو چی دننا کولا نو بی بی دا لاس نونی وا ور تاوی چی خضی ستا دی پخدا باندے قسم نی چی دا دے غریب دا خضی بدا سے خدمت کے لکا چی یاد اختلا خور یاد موری بی بی دنہ نہ لارا اور حضرت عمر بار پس بکا اگر سڑی سا رکھے ناس دیتا گو رہی پام کوئی چھ نماتا دا جنت توتی ہوئی یا نزانتا ہوئی یا بزرگ تو یا قبر ولارو ملا تلاوت شروع کو اگر علمہ کوا ویل ویلے ویل پرانی دی دا قبر ویل دا مرے پسلور بول شو پرانی دی ورکلو سرا ویل ورکا مرے کیا کڑے ہو لگے دے پسلور بول شو سادر پل گوا چلو من سر بدا معاملی کی خنا معاملی بچی چا سر کی گی اگر دی ایمان خلق سر بکی ستا ملک نن تول دا ظلم دی پو دے تول ملک دا زیادی دی پو دے نن تول ملک باندے دا خدا عظیم قہر نازل دے اقتصادی حالات بالکل تباہ و برباد دے سوک روٹائی دل بے دالا مشی جتلے روٹائی دل تورت سے ٹیکسوی والا دی کمیٹر اسلا دیلا پغامشوہ داغ سڑی گرزی دے بجلے بلینا او گو رہی بلینا زما کور کے دے درے زرے روپے بجلی خرچ شوے دا دے درے زرے اور یہ اول از درے روپے پہ باندے سرچارج لگے دلے یہ اول از درے سور از درے روپے بل دے دے سن روپے پہ بجلی خرچ کری زر روپے بدر کسے بل راش خبیابہ دے بل داخل کرے اور تو بل بل کے بے دیا ڈبل راولی تاس خدا ہلاک کا چھ ہلاک شئی خدا دے سرتا جزیز ہلاک کی چھ ہلاک شی ور پسیدا کا دوسرا دے خدا ہلاک کی چھ ہلاک شی دس روپے ماں بجلی خرچ کرے گا نہ ہر سو روپے سر چار سے مطلب شو در پہ در خاور پہ سر چھ دل راشی داخل گرزی التا چھ بابو سے بلا ورشے خدا دے دا بابو گانو نسات دو زمانہ کے دے خدا تانی تا ضرورت نہ پہ خوا تانی تا چھ ورشی مرزا سے بنا سیدھا
تانا بڑے بوٹی دی بار بدی زان نا ڈبنگے جوڑ کری بدماش بھائی سو بدر سارا خبر علی شکولے وہ چتانے تور سے مرزا سے بڑے بدر نہ بوٹی دی بیا دی خدا پاک پا خان وا مڑا وا چلا خان راش خدای دی کچرے تا ضرورت نہ دیکھا دا کچرے اگا چپڑاسیان ملی اگا آواز چی کئی پلانے والد پلانے اگا نہ دیکھ رہے بیا چی پیش مجسٹریٹ تا واہ واہ اسپتال تا بھی خدای ضرورت نہ دیکھا چی اسپتال تا ورش او بیا پا دغا اگا سرے توپائی چی پا گیٹ کے ور پا سر کلی دی دغو تا بھی خدای نہ محتاج کوا دا انسانیت بھی اس کا دا ملک نہ ہوا تو بھی سپیبن دا سنی لکچ من گئی یو سپی چی بل سر ملاوشی ان دا سی شند سر او جن گئی سخوجے ہوں گے خبریوں کی من دا سپون بتر یو دا سپون دا خلق با از جنت ذکر چی خدا پاک کرو دا خلق با جنت تا دی او بیا کدی ختمون خیراتون او دا سلی اختی دا او دا پانشنبا دا او دا پلانے چل دا بارام کی دلا خبر ہے جی در تب کہ زمین غاف دا لنگا کی غری زیاری ہو ہو کی بخنو مخنو تم مکو امام دا اس چلے کھوی بڑاگان سو دا خپل زوانے رایا دی کئی کن سغور مشتم کو لے جنت دا خل کو دے دے چامیر المومنین پس مکا ناستے او خد لگیا دا دا مسافر دا خد خدمت کئی اس بادشاہ دا ملک ہنری تھا من بہو کو من کیسے بہو کئی یو سات تیر شو دا حضرت عمر بی بی آوازو کو چی یا امیر المومنین مبارک شستا ورار پیدا شو دا امیر المومنین خزا حضرت عمر تا وی چی دا مسافر چو غریب دا ستارو رو او دا زوی شستا ورار پیدا شو پا ایمان ہوا ای چی دا تاکی مزدور تا با چی بچے پیدا شی دا نواز شریف خزا دا آوازو کی چی یا وزیر اعظم مبارک شستا ورار پیدا شو ادو پالاکا کی خان چی خان چی دا تاٹکی دا مزدور زیو شنو خان تا دخل اوی چی دا مبارک شستا ورار پیدا شو دستا سالاکو کی دا خانان نوابان اربابان چی دی دا بو او کارباب ستا دوی چی جی دستا نوکر چی دا مبارک شستا ورار پیدا شو دا نوکر زی دی بکواس مکوا از ما نوکر دی کدما رو دی جیسے بول کے نہ بول اس دانی رنگینی دا خزے ہوں گے خزے بہ ممکن دینا پیدا کرو دا امیر المومنی ہوں گے سڑے بہ ممکن دینا پیدا کرو تو بد دنیا دے تو کہ گردی رہ گردی داسی شہزل کبھی اگروں کے دا گدڑان گدڑان کی گردی ہو میڈو گانو گدڑان ہو مجھے ہو سمسرے ہو دا شہی نہیں ہوں گا چھے خدی دا آواز کچھ یا امیر المومنین مبارک شستا ورار پیدا شو اسڑے گبراو شو چھے گبراو شو ملرزا پہ لگے گا او خزم بننا گبراو شو چھے دا امیر المومنین بی بی زمان خدمت ترا گلے دا او یاری دا حضرت عمر ورطا سوئی ورطا وئی چھے یرے گا ماں گبراوے گا ماں یا امیر المومنین ورتوئی بجائے اتنا بھی خدمت آپ کا سر لا نہ سکتا تھا امیر المومنین کا نام سن کر گھر کا گھر کانپا دل مادر میں لرزایا قلب پدر کانپا دا امیر المومنین نام چو اور دم ٹول کور پہ یرا شو دما شم د مور په زړه کې یرا ولر زرا لا د پلار په زړه کې یرا لر زرا لا او سمیر بن نی نور په سوي ورته وای چې وره جما د جای اتنا بھی خدمت آپ کا سر لا نہ سکتا تھا غلامی کی سند شاہ امن سے پا نہ سکتا تھا اے مسافران کہ زد غریب و خادم و خدمتگار نئے نمبد محمد رسول اللہ دا غلامان پر اجسٹر کے زمانہ منوے پارام کے نا قانون شریعت دا چرتا ملیان اڈالے والا دے نا چرتا بل ملا تقریب کی کسا خانہ کیا لتا چگے وا قانون شریعت قانون شریعت پر سے کابل کی طالبان اور آوستو قانون شریعت چرا ولی ادا سے نرانی لکاغا چی دی قانون شریعت والا اسامہ بن لادن دے منگنی کوشے
من دغل یو سره ورځ ما تراغه ما ته وی چې مولانا صاحب پیټی درد ہے مالکی کھا دئی وہی بس پوچھنا جتھے دیکھ دیکھنا ہوا تے گوشت پجوایا دیکھنا ہوا تے اتھے پہنچ جانا چرتا چسرے کڑے واقعی ہو گورم ہو دی گنا ہو گورم بسل تا ہو رس آدھا خدا شان دے دینا ہوتی ہے چھ مرکے دون دم روری جے خوڑ رہے چھے یو دڑائے دخے کے نرہ ہوا تے نمونگا روی تخلاص یو مانا تا آرام کے نہیں کانون شریعت زندہ دار ما تول ملک اتے جندو تول ملک سورج زم پا مغالطا کے پروتو ما او خیال میں او چھے یرا دے پلانی سری کی دے دین درد چھتا دے پلانی کی دے دین درد چھتا دے پلانی کی آرہ تا پتہ ہو لگے دلتا دی جماعت کی من سر یا طالبو مالا لکا دے ختمونو تا دیر مزا غٹے گے ما تا اے چھے زلار شمو دا مجمع را تا کی دینو بس یو تکی ہوئے ما مال سو والدہ ہوئے ما چھے الغط من الغط ولو کانا پیشو سارے الغط من الغط ولو کانا پیشو سارے بدا پیشو دا سر عمر نورای جوڑا ہمو پخے منگا آگل قانون شریعت والا عمر فاروق ہو قانون شریعت والا دا عمر فاروق بی بیوا اور تو ای بجا اتنا بھی خدمت آپ کا سر لانا سکتا تھا غلامی کی سمجھ شاہ امن سے پانا سکتا تھا کزد غریب و خدمتگار نو ہے منبد محمد رسول اللہ پر رجسٹر کے او دا غلامان و پلسٹ کے زمانہ من دادا دے برکا بیاور تک ہوئی جو عذر شریعت قوم کا سردار ہوتا ہے جو عذر شریعت قوم کا سردار ہوتا ہے وہی اللہ کے بندوں کا خدمتگار ہوتا ہے او غریب و مسافر کم سرے چ قوم سردار ہے دا قوم مشری جناب محمد رسول اللہ فرمائی گی کہ سید القوم خادمہم دا قوم سردار چیزی اتا کہ قد کے دا قوم خدمتگار نہ جو اگر یہ شریعت قوم کا سردار ہوتا ہے وہی اللہ کے بندوں کا خدمتگار ہوتا ہے دا قوم سردار دا اللہ دا بندگان خدمتگار ہوئی خادم ہوئی علماء نکلی دی چھے دا خار نبار یہ بڑے خدا پہ یہ جنپائی کیسے دا نارش پبا حضرت عمر ورکلو او دا غی بڑے اغا جنگڑا چھے دا اغا دا جارو کرا او منگوٹے دا واغستے دا بار نبے بو علا راوڑے او سقا جری مجری دا زان سراوڑے دا ورتک حضرت عمر وئی چھے یہ رضی زو دیر وقتی لارم دشتے چھے وقتی لارم آنے چھے گورم مانا بل سرے سوک لگیا دے دا غا بودھائی آگا کوتا جارو کئی وہ چھے زلری ادری دما او خیال میں کولی چھے دا بل سوک دے یہ چھے لگا رانا غندے شوچ میں اوکا تا فائضا ہوا صدیق آگا ابو بکر صدیق ہو مانا مخ کے تلے آگا بودھائی تے کوتا جارو کولا مانا مخ مجھو عذر شریعت قوم کا سردار ہوتا ہے وہی اللہ کے بندوں کا خدمتگار ہوتا ہے بیاور تصویر وہی اجازت دو کہ اب جاؤں تمہیں آرام کرنے دوں اجازت دو کہ اب جاؤں تمہیں آرام کرنے دوں ضروری ہے جو صحت کے لیے کام کرنے دوں یو خدا لکتا سو منگ اچیو کرنے زبر تن کیا نہ کرنے لکتا جی زما دارام تھے ہم دے دیکھ کا سوائی کا نا دا وڑکو نہیں دیکھ دا جی زما دارام تھے دا جی زما دا واک تھے دی دی مازی گھر کے واک کئی خزم واک کئی اور دیم واک کئی خزے روزی پارمی سٹیڈیم کے واک کئی وڑی او زڑی راوتی دی کور اوران شچ اوران بیڑام غرکش خدا خبر چھتا دی ملک با اللہ ست اندر را غرزائی سا عذاب لگا ملک خدا ساتھ کہ زڑی گورن بدا چل بے کری کہ وڑی گورن سے بدا کور مران سچے وران بیڑا مگر کش یا اللہ دا چا خزا چا بار بربند اگر دی حلاکے کے حلاکے کے حلاک از من مرگرے دے اگر دے جمعی دے منزے دیر شوکی دے نوز او جم کے گید پاران کین مال پا جمع کے دی خلق و سر منزی نکی دی خلق و سر چکم خلق
بلو پرنٹ چلائی.